حضرت محترم الحمدللہ ہماری خوش قسمتی ہماری خوش بختی کہ آج سٹیج پر سیدزادے تشریف فرما ہیں تمام احباب زیارت بھی کر رہے ہیں اور آقا علیہ السلام کا ذکر بھی سن رہے ہیں تمام احباب جاگ رہے ہیں جو جاگ رہا ہے دونوں ہاتھوں کو بلند کر کے کہہ دے سبحان اللہ آل سے جو وفا کرو گے تو دنیا بھی تجھ سے وفا کرے گی جس اس کا ایمان ہے وہ دونوں ہاتھوں کو بلند کر کے کہے سبحان اللہ آل سے جو وفا کرو گے تو دنیا بھی تجھ سے وفا کرے گی کیونکہ اوگنہار نکمہ بے سمسا میں بختہ اکلنو جندہ سی مار چھڑیا میں مسکین سا کسے قبولیا نا ہر ایک میرے یار چھڑیا تے بوہا سجدان دا مالک کے بے گیا میں جدو ہر ایک نے درکار چھڑیا اور سجن صدق علی پر والیا تم اکو نظر ماری پھڑ کے تار چھڑیا اور سجن صدق علی پر والیا تم اکو نظر ماری پھڑ کے تار چھڑیا کیونکہ آل سے جو وفا کرو گے تو دنیا بھی تجھ سے وفا کرے گی اور میری ربائی اب سن کر کوئی زبان خاموش نہ رہے جو نسبت والا ہے وہ باواز بلند بولے گا سبحان اللہ کہ نبی پاک دی سونی حدیث اندر نبی پاک دی پیاری حدیث اندر وڈے چھوٹے دے لئی احترام لکھیا نبی پاک دی پیاری حدیث اندر وڈے چھوٹے دے لئی احترام لکھیا ارے میرے پیارے نبی دی عاشقاں لئی اللہ پاک نے کوثر دا جام لکھیا او کتا راکھواں کوئی نہیں مار سکدا کتا راکھواں کوئی نہیں مار سکدا وچ ملکہ قانون اسلام لکھیا او سانو دوزک دی اگ نے سہنا کی او ساڈے بڑے تے علی پر سجدہ دا نام لکھیا او سانو دوزک دی اگ نے سہنا کی او ساڈے بڑے تے شاہ لسانی دا نام لکھیا او سانو دوزک دی اگ نے سہنا کی ساڑھے پٹے تے نقشے لسانی دا نام لکھیا اور سانو دوزک دی آگ نے سانا کی ساڑھے پٹے تے فخرے لسانی دا نام لکھیا اور آخری ربائی سنانا چاہتا ہوں اپنا آپ بیتی سنانا چاہتا ہوں کہ ایک حقیقت دس کے تے اس گلد نال حیران کرنا میں ایک حقیقت دس کے تے اس گلد نال حیران کرنا میری عزت تے شہرت دا راز کیے میری گلتے ذرا تیان کرنا میں ایک حقیقت دس کے تے اس گلد نال حیران کرنا میری عزت تے شہرت دا راز کیے میری گلتے ذرا تیان کرنا پنجتن پاک دا میرے تے کرم یارو میں کھل کھلا کے اعلان کرنا اور میرا کوئی کمال نہیں رب دی ساؤں میں دی علی پر سجدہ دے مان کرنا اور میرا کوئی کمال نہیں رب دی ساؤں میں دی علی پر سجدہ دے مان کرنا کیونکہ آل سے جو وفا کرو گے تو دنیا بھی تجھ سے وفا کرے گی کیونکہ کملی والے دی آل تے جامعہ صدقے مثل جگ وچ کوئی حسنین ہے نی دو تے جگ تے لوکان دے لکھ سوڑے دو تے نبی ورگے کی ہور ہے نی اور عزتہ والیاں جگ تے لکھ پہنا اور بی بی زینب ورگی کوئی پین ہے نی اے او دے کلمت نہیں اتبار صابر جی دے دل وچ غم حسین ہے نی اے او دے کلمت نہیں اتبار صابر جی دے دل وچ غم حسین ہے نی کیونکہ آل سے جو وفا کرو گے تو دنیا بھی تجھ سے وفا کرے گی مناؤ گے گر شبیر کا غم تو بنت زہرہ دوا کرے گی ارے چھوڑو سارے جھوٹے رہبر آؤ عنبر نبی کے در پر امام اگر مولا علی ہوں گے تو پھر قبر کی مٹی حیا کرے گی نعرہ تکبیر حضرات محترم تو آئیے اب آپ کی ذہن سماعتوں کی نظر میرے پیر مرشد شاہ لسانی کی بارگاہ میں منقبت پیش کرنے کے لیے الحمدللہ درباری سنا خان جو کسی تعارف کے محتاج نہیں